کلات ءِ دمگ دشت مغلزئی ءِ نوکیں دور ءِ زند ءِ بنکی آسراتی ءَ زبہریں۔ ہزارانی آبادی ءِ دمگ ءَ دگ، ورگی آپ، سیوریج سسٹم، وانگ ءُ زانگ ءَ ہوار ہچ وڑیں آسراتی نیست۔ دمگ ءِ دوئیں واٹر سپلائی ہشکاں، مہلوک دور دراجیں جاہاں چہ رواں آپ آرگ ءَ لاچاراں۔ کوئٹہ ءَ ہور ءُ ہار ءَ پد گیس ءِ کمی ءُ لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءَ پد نوں گیس سرجم ءَ بیگواہیں۔ کوئٹہ ءَ موسم سارت بوہگ ءَ ایں ءُ مہلوک ءَ آپ گرم کنگ ءُ ورگ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ تنیگت ءَ سارتی سرجم ءَ بندات نہ بوتگ، گیس بیگواہیں، زمستان ءَ باریں مئے چے حال بیت۔ مستونگ ءَ سارتی ءِ بندات بوہگ ءَ اوں گیس بیگواہ، بازیں دمگ ءَ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ سوئی سدرن گیس کمپنی ءِ نیمگ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءَ مشکل پیش آیگ ءَ ایں۔ سندھ یونائیٹڈ پارٹی سیون ءِ نیمگ ءَ آسراتی نہ رسگ ءِ ہلاف ءَ ہار ءِ آماچیں مردمانی اسسٹنٹ کمشنر سیون ءِ کارگس ءِ دیما زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہار ءِ سبب ءَ مئے ہمک چیز تباہ بوتگاں، مئے واستہ ہچی پش نہ کپتگ، بلے سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مارا آسراتی دئیگ بوہگ ءَ نہ ایں۔ کراچی ءَ 9 ماہانی تہا دزی ءُ ڈونگی ءِ 12,000 ویل پیش اتکگ ءُ ایشانی تہا گاڑی، موٹر سائیکل، موبائل فون ءُ نقدیں دزی کنگ بوتگ۔ کساس 1500 گاڑی ءُ 38,000 موٹر سائیکل دزی کنگ بوتگ اَنت۔ سپریم کورٹ ءَ مزن وزیر شہباز شریف ءِ نااہلی واستہ درخواست جم۔ تحریک انصاف ءِ راہشون عندلیب عباس ءَ درخواست جم داتگ۔ آئین ءِ آرٹیکل 62(1)(f) ءِ درچ ءَ نااہلی درخواست جم کنگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءَ وتی واک ءُ اختیار ناجائز کارمرز کتگ اَنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر ءَ وتی تر ءُ تاب ءِ نیام ءَ اشتہاری ملزماں گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں تاجکستان ءِ صدر امام علی رحمان ءُ بیلاروس ءِ صدر الیگزینڈر لوکاشینکو ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ تاجکستان ءِ صدر ءَ پاکستان ءِ ہئور ءُ ہارانی بابت ءَ گپ ءُ تران کتگ، بحالی ءِ کارانی بابت ءَ ہم آ سہی ءُ سرپد کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ تیوگیں ملک ءَ لین ءِ بریک ڈاؤن ءِ سبب ءَ لین ءِ سپلائی معطل بوتگ۔ گیشتریں دمگاں لین بحال کنگ بوتگ اَنت، چہ کراچی ءَ نیشنل گرڈ رستگیں 1000 میگاواٹ لین منقطع بوتگ اَنت۔ اے دگہ دمگاں ہم لین بحال کنگ بیت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سندھ سرکار ءِ نیمگ ءَ داتگیں ہار ءِ آماچانی کمک ءِ تفصیلات طلب۔ ہار ءِ اثرمندیں مردماں آسراتی دئیگ ءِ بابت ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں درخواست ءِ سر ءَ کیس گوشدارگ بوتگ۔ سندھ سرکار ءَ یک ہفتگی مہلت دئیگ بوتگ کہ آ کمکی چست ءُ ایرانی بابت ءَ رپورٹ بہ دنت۔ چریشی ءَ پد کیس گوشدارگ داں 20 اکتوبر ءَ معطل دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سوات ءُ قبائلی دمگ ءَ ناشرکاری پرچا بوہگ ءَ اِنت؟ قبائلی دمگی مردماں باز قربانی داتگ، ناشرکار پرچا آہگ ءِ اجازت دئیگ بوہگ ءَ اَنت؟ تحریک انصاف ءِ سرکار ءَ ناشرکاری ہلاس کتگ، سیمسرانی کنٹرول کنگ ءِ واک ءُ اختیار بنجاہی سرکار ءِ گور ءَ اِنت۔ پاکستان ءِ نیزگاری ءِ مستریں سبب ملک ءَ کرپشن کنگ ءُ زر ءَ درملک ءَ برگ اِنت۔